سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ وتی بیان ءَ گوشتگ، صدر مملکت آصف علی زرداری ءَ پارلیمنٹ ءِ مشترکہ دیوان ءَ قومی جیڑہ، گورننس، وانگ ءُ زانگ، جان سلامتی ءَ ہوار مہلوکانی درپیش جیڑہ ءِ سرا گپ کتگ۔ صدر مملکت ءِ گشتانک ءُ عزم پاکستان ءِ روشن مستقبل ءِ نشاندہی کا۔ میر سرفراز بگٹی ءَ گوشتہ، پارلیمنٹ ءِ ہاسیں اجلاس ءِ موہ ءَ پی ٹی I اراکین ءِ رویہ غیر سنجیدہ بیتگ، غیر جمہوری رویہ ءَ ابید ملک دیمروی کنگ ءَ انت۔ ملک ءِ ہاسیں آئینی منصب ءِ سرا فائز صدر مملکت آصف علی زرداری ہچ وڑیں تعریف ءِ محتاج نہ انت۔ صدر مملکت آصف علی زرداری ءِ سروکی ءَ پاکستان دنیا ءِ نقشہ ءَ یک مضبوط ءُ مستحکم معاشی ءُ فلاحی ریاست ءِ وڑا گندگ آہگ ءَ انت۔ کوئٹہ ءَ شکر ءِ نیاد ءَ یک رندے پدا گیشی کنگ بیتگ۔ بنشون ءِ ردا کوئٹہ ءَ شکر ءِ نیاد ءَ گیشی ءِ رد برجاہ انت۔ شہر ءَ یک سیرے شکر ءِ نیاد 15 کلدار ءَ گیشی بوتگ، چرشی ءَ پد نوں کوئٹہ ءَ شکر ءِ نیاد 180 کلدار یک سیرے بہا بوگ ءَ انت۔ شکر ہول سیل مارکیٹ ءَ 175 کلدار یک سیرے رسگ ءَ انت، چوشکہ شہر ءَ شکر ءِ یک سیرے ریٹیل نہاد ءَ گوستگیں دو روچ ءَ گیشی بوتگ۔ گوستگیں روچ ءَ 165 کلدار یک سیرے، جبکہ دو روچ ساری ءَ 155 کلدار یک سیرے بہا بوگ ءَ انت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ اپوزیشن لیڈر میر یونس زہری، مولانا ہدایت الرحمان ءُ ایدگہ اراکین اسمبلی جمعیت علماء اسلام ءِ راہشونانی کوش ءِ ہلاپ مذمتی قرارداد پیش کتگ۔ یک سال ءَ پد جمعیت علماء اسلام ءِ رکن اسمبلی ظفر زہری اجلاس ءَ ہوار بیتگ۔ ایوان ءَ جمعیت علماء ءِ راہشونانی کوش ءِ مطالبہ کنگ بیتگ۔ صوبائی مشیر برائے محکمہ ترقی نسواں ڈاکٹر ربابہ خان بلیدی ءِ سروکی ءَ بلوچستان ءِ جیل ءَ بندیگ زالبولانی واستہ یک ہاسیں مفاہمتی یادداشت ءِ سرا دستخط کنگ بیتگ۔ معاہدہ ءِ مول ءُ مراد زالبول ءَ گہتریں آسراتی، قانونی کمک، جان سلامتی آسراتی، ہنر سوج دیگ ءِ موہ فراہم کنگ ءَ۔ ڈاکٹر ربابہ خان بلیدی ءَ گوشتگ کہ بندیگاں زالبولانی بنکی حق ءُ آسراتی دیگ بہ بیت دانکہ رہائی ءَ پد یک وت واکیں زند بگوازین انت۔ گوستگیں روچ ءَ کوئٹہ ءِ دمگ کمرانی روڈ ءَ دنگا ءِ نیمگ ءَ چہ تیرگواری ءِ آسرا یک ورنے بیران بیتگ۔ بیران بیتگیں ورنا ءِ پجار جاوید احمد کرد ءِ نام ءَ چہ بیتگ۔ کہول ءِ مردماں لاش بلوچستان یونیورسٹی ءِ دیما ایر کنان ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بیران بوتگیں ورنا ءَ گوں ہچ کس ءَ دژمنی نہ بوتگ۔ ہمک روچ ءَ مئے برادری ٹارگٹ کنگ بیت، مارا انصاف دیگ بہ بیت۔ ضلع کیچ ءِ نامداریں مذہبی شخصیت ءُ جے یو آئی ءِ تحصیل جنرل سیکرٹری مفتی شاہ میر عزیز بزنجو ءِ سئے فاتحہ وانینگ بیتگ۔ آئی ءِ بنکی دمگ پیدارک ءَ سئے فاتحہ وانینگ بیتگ۔ پیسریگیں ناظم مفتی شاہ میر عزیز ءِ کماش ءُ ایدگہ دمگی مردم مفتی شاہ میر بزنجو ءِ کہول ءَ گوں دلپدردی درشان کتگ۔ کراچی ءِ جناح انٹرنیشنل ایئرپورٹ ءِ نزیک ءَ درملکیانی سرا ارش ءِ کیس ءَ پولیس ءَ چالان آمید گس ءَ جم کنائینتگ۔ کراچی ناشرکاری گرودار آمید گس ءَ چینی باشندہ ءِ سرا وتکش ارش ءِ کیس گوش داشتگ۔ چالان ءَ گوشگ بوتگ کہ ملزمان بشیر عبدالرحمان عرف رحمان گل ءُ سراج عرف دانش مفرور اَنت۔ کیس ءَ دو ملزمان محمد جاوید ءُ مسمات گل نساء دزگیر اَنت۔ زانگ بہ بیت، 6 اکتوبر 2024 ءَ سول ایوی ایشن ءِ گارڈ روم ءِ دیما تراک بوتگ۔ تراک ءِ ذمہ واری بلوچ لبریشن آرمی مجید بریگیڈ ءَ قبول کتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ چیئرمین مجلس قائمہ برائے محکمہ ٹرانسپورٹ مجلس ءِ رپورٹ ءِ سرا بلوچستان موٹر وہیکلز ترمیم مسودہ قانون 2025 ایوان ءَ پیش کنگ بیتگ۔ ترمیم مسودہ قانون سلیم احمد کھوسہ ءَ ایوان ءَ پیش کتگ۔ ایوان ءَ بلوچستان موٹر وہیکلز ءِ ترمیم مسودہ قانون 2025 منظور کنگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان 12 ماہ داں معطل کنگ بیتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ ڈیسلینیشن پلانٹ ءِ درگت ءَ توجہ دلاؤ نوٹس پیش کنگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان بلوچ، رکن بلوچستان صوبائی اسمبلی ءَ وزیر برائے محکمہ پی ڈی اے توجہ یک اہمیں جیڑہ ءِ نیمگ ءَ سر کتگ کہ گوادر ءِ کار واٹر دمگ ءَ ڈیسلینیشن پلانٹ یک دراجیں مدت چہ جنگ بوتگ، بلے آ فعال نہ اِنت۔ آئی ءَ لوٹ کتگ کہ سرکار اے ڈیسلینیشن پلانٹ ءِ بحال کنگ ءِ واستہ گامگیج چست بہ کنت۔ اینٹی کرپشن اسٹیبلشمنٹ بلوچستان ءَ درقانونی ہاؤسنگ اسکیمانی ہلاپ کاروائی بندات کتگ۔ اینٹی کرپشن حکام ءِ ردا آشیانہ ہاؤسنگ اسکیم ءَ گوں ہمگرنچی 300 چہ گیش شکایت رستگ اَنت۔ فراڈ، جعلی الاٹمنٹ، درقانونی قبضہ، دھوکہ دہی ءِ بہتام ہوار اَنت۔ ڈی جی اینٹی کرپشن ءِ کڈنی ءِ سرا پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ بلوچستان ءِ گوریچانی ضلع موسم جمبریگی، جبکہ سبکی سارتی ہم گندگ بوگ ءَ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم چہ کم درجہ حرارت 13 degree centi grade record king بوتگ۔ صوبہ بلوچستان ءِ گیشتریں ضلع موسم سارت ءُ ہشک بوگ ءُ گوریچانی ضلعاں جمبری بوگ ءِ گمان اِنت۔ کراچی چہ راولپنڈی ءَ روکی تیزگام ایکسپریس روہڑی اسٹیشن ءَ ویل ءِ آماچ بیتگ۔ مسافر ٹرین ءِ یک بوگی روہڑی اسٹیشن ٹریک ءَ چہ جھل اتکگ۔ ریلوے بنشون ءِ ردا ویل ءَ پد کمکی کار بندات کنگ بیتگ، ہچ وڑیں جانی تاوان ءِ ہال نیست۔ اقوام متحدہ ءِ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءَ گوشتگ، کالعدم ٹی ٹی پی ناشرکاری تنظیمانی واستہ چھتری تنظیم جوڑ بوتگ، اے درگت ءَ محکمیں ثبوت موجود اَنت۔ کابل حکام اے ارشانی سروکی کنگ ءَ اِنت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ دیوان ءَ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءِ گشتانک۔ پاکستانی حکام ءَ I am F ءَ لین ءِ نہاد ءَ کم کنگ ءِ سرا راضی کتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ 1 ارب ڈالر قسط ءِ واستہ مذاکرات برجاہ اِنت۔ اے نیام ءَ توانائی ءِ پڑا پاکستانی حکام ءَ I am F ءِ وفد ءَ گوں گند ءُ نند کتگ۔ بنشون ءِ ردا لین ءِ نہاداں یک یونٹ 2 کلدار کمی ءِ سرا I am F ءَ راضی کنگ بیتگ، جبکہ لین ءِ بنکی ٹیرف 1.5 ءَ چہ 2 کلدار داں ارزان کنگ ءِ واستہ I am F ءَ گوں دراجیں سیشن بوتگ۔ اے کمی ءِ سرا عمل درآمد اپریل ءَ چہ بیت۔ اے دپ ءَ گورننس ءِ سرا مذاکرات ءِ واستہ I am F ءِ نوکیں ڈل ءِ آمد ءِ گمان اِنت۔ پاکستان ءِ پالیسی مذاکرات ءِ نیام ءَ I am F ءِ شرط ءِ سرا ٹیکس جنگ ءِ واستہ قانون سازی ءِ سرپدی داتگ۔ دستاویز ءِ ردا پاکستان ءِ زرعی آمدن ءِ سرا انکم ٹیکس شرح کارپوریٹ سیکٹر ءِ برابر اِنت۔ زرعی پڑا سالانہ 6 لکھ کلدار آمدن داں ہچ وڑیں ٹیکس لاگو نہ بیت۔ سالانہ 6 لکھ ءَ چہ 12 لکھ کلدار داں زرعی آمدن ءِ سرا 15 درسد ٹیکس نافذ بیت۔ بریفنگ ءَ گوشگ بوتگ، صوبائی حکومت ءَ زرعی انکم ٹیکس شرح گیش کنگ ءِ واستہ قانون سازی کتگ۔ جے I T ءَ ریاست ءِ ہلاپ پروپیگنڈا ءَ ہوار پی ٹی I ءِ 25 مردم مروچی لوٹ کتگ اَنت۔ جے I T درستیں 25 مردم ءَ چہ تحقیقات کنگ ءَ اِنت۔ اے مردمانی ہلاپ ریاست ءِ ہلاپ پروپیگنڈا ءِ حوالے ءَ چہ تحقیقات کنگ ءَ اِنت۔ J I T inspector general of police اسلام آباد ءِ سروکی ءَ پٹ ءُ پول کنگ بوگ ءَ اِنت۔ نوٹسز ءَ درستیں مردم متنبہ کنگ بوتگ اَنت۔ اے معاملہ ءِ سرا وتی پوزیشن ءِ وضاحت بکناں۔ سندھ ہائی کورٹ ءَ گار بیگواہ شہری ءُ ملزم سید عالم شوہاز کنان ءَ دزگیر کنگ ءِ فرمان داتگ۔ عدالت عالیہ ءَ گار ءُ بیگواہ مردمانی بازیابی ءِ درگت ءَ درخواست گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ سرکاری وکیل ءَ گوشتگ، گار ءُ بیگواہ شہری سید عالم ءِ سرا بازیں مقدمہ درج اَنت۔ آمیدگس ءَ گار ءُ بیگواہ کیس ءِ گوشدارگ 15 اپریل داں معطل داشتگ۔ کراچی ءِ موسم بدل بوگ ءَ گوں نادراہی گیش بوان اِنت۔ ایمرجنسی انچارج سول اسپتال ءِ ردا سول اسپتال ءَ ساہ ءِ مرض ءَ مبتلا روچے 150 چہ گیش مریض رپورٹ بوگ ءَ اَنت۔ طبی ماہرین ءِ ردا ساہ ءِ نادراہی ءَ درستاں چہ گیش چک اثرمند بوگ ءَ اَنت۔ نادراہاں گٹ ءِ ہرابی، نزلہ ءِ شکایت ءَ گوں اسپتال ءَ رسگ ءَ اَنت۔ طبی ماہرین ءِ ردا رمضان المبارک ءَ سردی ءُ گرمیں آلی شربت ءَ چہ پہریز کنگ بہ بیت ءُ شہری لوگ ءَ چہ ڈن ءَ ماسک کارمرز الم بکناں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مندی ءِ رجحان ایں۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ اسٹاک ایکسچینج کاروبار ءِ بندات منفی بیتگ، بلے کمیں وہد ءَ پد اے کاروبار مثبت بوتگ۔ ایشی ءَ پد اسٹاک مارکیٹ ءِ 100 انڈیکس ءَ یک رندے پدا 724 پوائنٹ ءِ کمی بوتگ۔ انڈیکس ءَ 113,632 پوائنٹ سرا سر بوتگ۔ کاروبار ءِ مندی ءِ سبب ءَ سرمایہ کار ءَ ارباں کلدار ءِ تاوان بوتگ۔ انٹر بینک ءَ مروچی کاروبار ءِ بندات ءَ امریکی ڈالر 7 پیسہ ارزان بیتگ۔ انٹر بینک ءَ 7 پیسہ ارزانی ءَ پد ڈالر 280 کلدار داں رستگ۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسرا ڈالر 280 کلدار ءُ 7 پیسہ ءِ سرا بند بیتگ۔